تربت ءِ دمگ کوشکلات ءَ بگر داں شزدر ءَ ہور ءُ ہارے سبب ءَ سک باز اثرمندی۔ کیچ کور ءِ حفاظتی بند محکم جوڑ نہ کنگ ءِ سبب ءَ ہورانی موسم ءَ دمگ ءِ مردم تکانسر اَنت۔ کیچ کور ءَ گیشیں آپ آہگ ءِ سبب ءَ مہلوک گسانی تہا وپت نہ کناں۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ہور اللہ پاک ءِ نیکی رحمتاں، بلے تربت ءِ دمگ تنزگ ءُ شنزر ءَ ہوار کیچ ءِ اے دگہ بازیں دمگاں مہلوک ءِ گوشگ اِنت واکدارانی نزوری ءِ سبب ءَ ہور عذاب جوڑ بوتگاں۔ گوستگیں روچانی ہور ءُ ہارانی سبب ءَ کوشکلات، علی آباد، تنزگ ءُ شنزر ءَ ہوار کورانی کش ءُ کریں جاہمنند زیادہیں ہورانی ءُ حفاظتی بند ءِ نزوری ءِ سبب ءَ ترس ءُ بیم ءِ آماچ بوتگاں۔ اے بابت ءَ دمگ ءِ مردماں گوشت۔ مارا ہمے امید بوتا سرکار ءِ گوما، ما ہمے امید واہگ داشتا کہ مئے واسطہ شریں یک مضبوطیں بندے بنی۔ ہاں، 98 ءَ یک سیلابے بوتا، یک 2007 ءَ یک سیلابے بوتا۔ ما ہمے سمجھتا نوں مئے و تباہی و بربادی ہما دوئیں سیلاباں چہ بوتا۔ نوں مئے یعنی زندگی سرا کھیل و تماشا مہ بیتے۔ بار بار اے وڑی چیز بوگا ایں، ادا بلاڈ بوگا ایں، بار بار گندگا ایں، تے دنیا میڈیا بھی شنگ و تالان بوتا۔ گپ تو ہمیش ایں، باید مضبوطی ادا چیزے بندگ بوتے۔ اے وا ہما کوہنیں ریکارڈانی توکا بھی موجود انت۔ زیادہ متاثر مئے بازار بوتا۔ ما وا اے گپے وا حقا نہ بوتا کہ مارا بند، ما وا جاگہ مطالبہ کتا۔ چے واسطہ ما جاگہ مطالبہ کتا؟ ما چارتا کہ اے بندہ کہ آ مارا دیگ لوٹا، آ بندہ اے مارا دات نہ کنا۔ بندے کرا کہ نزدیک اے جو گند کہ استاں، اے درچک کہ استاں، اے ہر وقت را مئے سیلاب آگے و کورے بند کنگے وجہ ہمے درچکاں۔ ایشانی صفائی کورے ہمے بندے نزدیک تک نہ بوگا ایں۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ انت کہ حفاظتی بند سک نزور بندگ ءُ کسانیں سنگاں گوں پچینگ بوتا۔ کیچ کور ءِ آپ ءِ لیول ءَ چہ بند جھل بندگ بوتا۔ بند کیچ کور ءِ تہا چہ برگ بوگا انت۔ اگاں اناگت ءَ مزنیں آپے بیت گڑا آ بند ءِ سرا سر کپیت ءُ بازار ءَ وتی ہمباز ءَ زرت کنت۔ 4، 4 فٹ ءَ شتا، نور رولنگ کتا، آئی ہم آپ ہم نہ جتا۔ آئی ءِ سبب ایں مرچی پوریں بندا دراڑ زرتا، توکا چہ ہم ما ہمیشہ سرا اوشتاتگاں نو۔ پوریں بندا دراڑ زرتا ہمے بغیر رولنگ ءَ۔ اور اے پچنگ ءِ سنگ، آ ہم آ دیما پچنگ بوتا، انگتا دراڑ زرتا، ہمے آر پار، آر پار بوتا، آ دیما در اتکا۔ کہ اے آ لیول ءَ جہلتر ہستیں، او بہتر ایش ات کہ سوری بندے، بندگ ءَ ساری تر، آ ہمے جاگہ سروے کتیں کہ ہما پوائنٹ ءَ کہ ساری ءَ کہ آپ اتکا، بازار مکمل واش کتا، آ لیول چی بوتا؟ تو کم از کم آئی ءَ 10 فٹ برز بکتیں، آئی چہ باز ڈاؤن ایں۔ کوشکلات ءَ شنزدر ءِ جپت ءِ کیچ کور ءِ بند ءِ حوالہ ءَ محکمہ ایریگیشن ءُ ایکسیئن سمیع اللہ بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اور مئے اے ایریا تک کیچ بریج ءَ چہ بگر، لیفٹ سائیڈ ءَ تک شنزدر بازار تک انشاءاللہ سیف بی۔ فلڈ کہتے ہیں ہائی کیپیسٹی ءَ جب فلڈ بیتے کیچ کور ءِ توکا تو مائنر ڈیمیجز کاہاں۔ پدا مئے ایریگیشن ڈپارٹمنٹ اور ڈسٹرکٹ ایڈمنسٹریشن جو مارا ہر، جیسے لمحہ بہ لمحہ سپورٹ کا اور مئے ایم پی ایز استاں، منسٹرز استاں، اے مارا سپورٹ کناں، اے حوالہ مارا فنڈ بر وقت مہیا کناں اور اے ایریا ما ٹائم ءِ توکا سیف کنیں اور اے وڑیں ڈسٹرکشنز اور نیتیں کہ لوگ یا دگہ چیزی ڈیمیج بہ بی۔ حفاظتی بند یک انسانی واسطہ نہ، پوریں آبادی ءِ رکینگ ءِ واسطہ المی انت۔ اے بازار ءِ مردماں لوٹ کت سرکار ءُ واکدار اے حوالہ ءَ سنجیدگی ءِ مظاہرہ بہ کننت، اے حفاظتی بند مضبوط کنگ بہ بیت تاکہ ہور ءُ ہارا چہ مئے مال ءُ جان بہ رکنت۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت، تنزگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔